اڄ بٹیرا تاں ݙٹھا۔ کالو اوئے۔ کیا ہے اوئے؟ توں اتھی بٹیرے وٹیندا پئیں، ادھا تیرا تاں وݙا شکار ماری پئے۔ نہ وے، ادھا ہی کتھاں؟ ہاتھی نپی ٻیٹھے کیا؟ ہاں؟ توں بھال آ اتھاں بٹیرے کوں، ادھا اتھاں انتظار کریندا ٻیٹھے۔ رشتے والے ٻیٹھن اتھاں۔ نہ وے، بھال آ پچھے بٹیرے کوں، ڄلدے پیوں آ جا، ہاں؟ میکوں لڳدے جیڑھے جیڑھے روزے رکھن دے اللہ سئیں سݨدا پئے ساݙی، ہاں۔ اوئے ادے، میں آیا کھڑا۔ میکوں لڳدے اڳلے پھیرے ایویں کیتا، جا تے اپݨی ڳالھ بݨا بس ادا۔ میکوں تاں پتہ کرے، میں کائنا کھڑساں۔ اے اوئے، اوئے ادے۔ اے تیرا کوئی۔ اوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ݙسو سئیں، ہݨ کیا گھنسو؟ اساں جیہے لالچی انسان کائنی سے۔ کیا ہے؟ کیا مسئلہ؟ کیدا جہیز؟ جہیز دی ڳالھ نہیں پیا کریندا۔ او نامرادا، او رشکہ گھنݨ آئے ٻیٹھن۔ کیدا ایہو؟ ہر ویلے یار تیݙے یا رشکے دی ڳالھ ہے۔ 24 سال توں ایہو آندا پئے، رشکہ یا شادی یا رشتہ یا شادی۔ شرم دی حد ہوندی ہے، تیݙی شادی تھی ویسی، تھی ویسی۔ نہ ادا، میݙی ڳالھ ہک نے۔ ہاں۔ ݙیسن تاں رشتہ، نہ تاں اپݨا ونڄے نہیں، توں ڳٹا ݙیویں۔ ہاں۔ بس کر۔